جئي جهوليلال دوستو The Sindhu World dot com جي پاران سهڻا سنڌي ان ويڊيو شرنکلا ۾ توهان جو سواگت. 1947 ۾ بيگهر ٿي خالي هٿي ڀارت آيل سنڌين جي ڪاميابي جي داستان ۾ هڪ سهڻو اڌياء آهي ايڊمرل آر ايڇ ٽهلياڻي جن. راڌا ڪرشن هريرام ٽهلاڻي جن جو جنم 12 مئي 1930 تي ٿيو. سندن گريجوئيشن جي پڙهائي آمريڪا جي naval war college ۽ national defence college نئين دليء ۾ ڪئي. هڪ ڪريئر بيسڊ ايئر ڪرافٽ جي پائلٽ جي عهدي کان چيف آف نيول اسٽاف جي عهدي تائين 34 سالن جي ننڍي عرصي ۾ پهچڻ جو هنن جو سفر آهي. 18 مئي 1961 تي پنهنجو هوائي جهاز Hawker Sea Hawk fighter plane I N S Vikrant جي ڊيڪ تي ڪاميابيء سان لينڊ ڪرائي ڪنهن به ايئر ڪرافٽ کي وار شپ تي لينڊ ڪرائڻ واري پهرين ڀارتي پائلٽ ٿيڻ جو مان انهن کي حاصل آهي. مئي 1984 ۾ اهي vice chief of naval staff appoint ٿيا ۽ ان ئي سال ڊسمبر ۾ چيف آف نيول اسٽاف ٿيا. 37 سالن جي نوڪريء کان پوء 30 سيپٽمبر 1987 تي admiral R S Tahiliani retire ٿيا. ملڪ جي سيوا ڪرڻ واسطي انهن کي اتي وشيش سيوا ميڊل ۽ پرم وشيش سيوا ميڊل مليو. نيويء مان رٽائرمينٽ وٺڻ کان پوء هنن کي 8 فيبروري 1990 تي سڪم جو گورنر اپوائنٽ ڪيو ويو. 20 سيپٽمبر 1994 تائين هو ان عهدي تي قائم هئا. 1997 ۾ ٽرانسپيرنسي انٽرنيشنل جو انڊين چيپٽر شروع ٿيو، جنهن جا هو فائونڊر ميمبر هئا ۽ 2010 تائين چيئرمين پڻ هئا. انهي دوران 2002 ۾ ٽرانسپيرنسي انٽرنيشنل جي بورڊ تي به اهي چونڊيا ويا هئا. 14 نومبر 2015 تي ايڊمرل رام ڪرشن ٽهلياڻي جن جو سورڳواس ٿيو. ڌنڌي جي لاء فيمس سنڌي قوم جي اتهاس ۾ اهو هڪ سنهرو پل آ ته ڪوئي سنڌي ڌنڌي کان سواء ٻئي ڪهڙي کيتر ۾ وڏي عهدي تي پهتو. اميد ته هن سهڻي سنڌيء جي باري ۾ ڄاڻي ڪري توهان کي خوشي ٿي هوندي. اسان شڪر گذار آهيون نيو دهليء جي ونگ ڪمانڊر نندلال جوتواڻي جن جا، جن سنڌيت کي اڳتي وڌائڻ ۾ پنهنجو سهڪار ڏنو آهي. ايڊمرل آر ايس ٽهلياڻي ۽ ٻين سنڌي شخصيتن جي باري ۾ ڄاڻڻ لاء www.thesindhuworld.com تي وزٽ ڪيو. thesindhuworld.com جا اپڊيٽس ۽ ميسيج واٽس ايپ دوارا حاصل ڪرڻ لاء 7588661857 ان نمبر تي پنهنجو نالو ۽ شهر جو نالو واٽس ايپ ڪيو. The Sindhu world جي هن وڊيو شرنکلا کي اڳتي وڌائڻ ۾ سهيوڳ ڏيڻ لاء 9850961857 ان نمبر تي ڪال ڪيو. جلد ئي وري ملون ٿا. سنڌيت سهڻي رهي.